طاقت اختیار رکھدی ہئی، لیکن ان اللہ مع الصابرین، اللہ دی راہ دے نال صبر کیتے۔ کہ جیویں جد الانبیاء حضرت ابراہیم علیہ السلام کوں جیڑھے ویلے نمرود نے بھا دے چیخے دے اندر سٹائے، تاں فرشتے نے چن اللہ سئیاں، تیݙے خلیل کوں بھا اچ سٹیندے پن، ساکوں حکم ݙیوے تاں اساں تیݙے خلیل دی مدد کروں۔ اللہ فرمایا، ونڄو، میݙے خلیل کولوں پچھو، اگر تہاݙی مدد منگے تاں ݙیو، جو اگر نہ منگے تاں نہ ݙیو۔ تے خلیل کنے آئن، ہوا والا فرشتہ ہے، اللہ دا خلیل آ، میݙی مدد ضرورت ہووی تاں ݙسا۔ میکوں حکم ݙیوݨ تیݙا کم ہے کہ میں بھا کوں پر مار تے نمرود دے محل کوں لا ݙیواں۔ خلیل فرمایا، نہ، میکوں تیݙی مدد ضرورت۔ ٻیا فرشتہ ہے، میکوں حکم ݙیوے تاں میں بھا کوں ݙو پہاڑ دے اندر ڈھک ݙیواں۔ آپ نے فرمایا، نہ، میکوں تیݙی مدد دی لوڑ۔ بارش والا فرشتہ ہے، سوہݨا میکوں حکم ݙیو، میں بارش کر تے بھا وسما ݙیواں۔ آپ نے فرمایا کہ تیݙی مدد ضرورت ہے۔ تاں ول اللہ دا خلیل کیا کریسے؟ اللہ دے خلیل نے کیا جواب؟ اللہ دے نبی نے کیا جواب؟ اللہ دے نبی فرمائے جو اگر جئیں میکوں نبوت دا تاج ݙتے، جئیں میکوں اپݨا دوست بݨائے، جو اگر اوندی رضا ہے میکوں جلاوݨ دی، تاں میں رب دی رضا تے راضی ہاں۔ میں رب دی رضا تے راضی ہاں۔ میݙا رب میکوں ݙیہدا ٻیٹھے۔ جو اگر میݙے رب دی رضا ہے میکوں بھا دے اندر جلاوݨ دی، تاں میں رب دی رضا تے راضی ہاں۔ تے جیڑھے ویلے بھا اچ ڳئے، تے اللہ تعالیٰ نے فرمایا، بس، قلنا یا نار کونی بردا وسلاما علی ابراہیم۔ اے بھا ٹھنڈی تھی ونڄ، زیادہ ٹھنڈی نہ تھیویں جو میݙے ابراہیم کوں تکلیف پہنچے، تے زیادہ گرم نہ رہیں، سلامتی والی بݨ۔ بظاہر بھا دا چیخا لڳدا پیا ہا، حقیقت ہے جو جنت دا باغ بݨیا کھڑا۔ تے قسم خدا دی، میݙا پیر حسین رضی اللہ تعالیٰ عنہ، آپ نہر فرات کوں اشارہ چا کرن ہا، تے یزیدی پہرے دار کیا کرن ہا؟ ہیں؟ اے نہر فرات دے پہرے جو ݙتی کھڑے ہن، اے کیا کر سڳدے ہن؟ پہرے دار اتھائیں کھڑا رہن ہا، قسم خدا دی، حسین دے اشارے کرݨ دی دیر ہئی، نہر فرات قدمیں وچ وہیا۔ لیکن کیا ہئی؟ اللہ دی رضا تے راضی ہن۔ اللہ دی رضا تے راضی ہن۔ جو اسماعیل نبی نے کھری ماری ہے تاں پاݨی دا چشمہ جاری تھیا ہے۔ جو حسین پاک دی زمین کربلا تے قدم مبارک مارن ہا چا تاں چشمہ پاݨی دا جاری تھی ونڄے۔ لیکن کیا وجہ ہئی؟ او رب دی رضا تے راضی ہن۔ جو حسین پاک لڑݨ تے آون ہا، تاں میݙے پیر حسین کوں لڑݨ دی ضرورت کائنا۔ میݙے پیر حسین کوں لڑݨ دی ضرورت کائنا ہئی۔ ہکو علی اکبر ساہیا، ہکو علی اکبر ساہیا یزیدی لشکر واسطے۔ جیڑھے ویلے علی اکبر فرمایا، ابا حضور میکوں اجازت ݙیو میدان کربلا دے ونڄݨ دی، میݙی کنڈ وی تھپو چا، میکوں ہک گھٹ پاݨی دا پلو چا تے پورا میدان میں علی اکبر دے نام لاؤ۔ سبحان اللہ۔ سبحان اللہ۔ تے آپ نے کیا فرمایا؟ کیا فرمایا کہ میدان کوں ونڄ تے ماری آ؟ آپ نے فرمایا، نہ پتر، اساں اے لشکر مارݨ کن سے آئے، اساں اے میدان مارݨ کن سے آئے، اساں تاں فقط رب رحمان کوں راضی کرݨا ہے۔ اساں رب رحمان کوں راضی کرݨا ہے۔ ساکوں دنیا دے گندے پاݨی دی لوڑ کائنی۔ ساݙے نانے محمد صلی اللہ علیہ وسلم کنے حوض کوثر دی تھول کر۔ ابا صبر کر، میݙی زبان چوسݨ دا لیکا بݨے۔ اللہ دی رضا تے راضی۔ جو آپ کنڈ تھپے نہ چا تے فرمانے، علی اکبر، شاباش، پورا میدان تیݙے لیکھے ہک بوندی نہ بچے، تاں قسم خدا دی، علی اکبر دی تلوار کنوں کوئی بوندی بچ نہ سڳدا۔ میݙے حسین پاک دے ونڄݨ دی ضرورت کائنا ہئی۔ او تاں او جو حسین پاک اپݨے ذوالجلال سواری گھوڑے کوں جو حکم ݙیوے نا، او وی اپݨے سنبے نال یقین یزید کوں فنار کر چھوڑیا۔ لیکن طاقت رکھدے ہوئے، قوت رکھدے ہوئے، لیکن اللہ دی راہ صبر کیتے نے، صبر کیتے نے۔ جو اگر لڑے نا تاں کون لڳے بچ تے ونڄے نا۔ یزید خوش تھئے کہ میݙی جیت تھی ڳئی، لیکن جیت اے نہیں ہوندی۔ یزید دی جیت نہیں تھئی، آکھو یزید دی ہار تھئی۔ ایں دنیا تے ہر ڳئے، قبر والی دنیا چ وی ہر ڳئے تے آخرت والی دنیا چ وی ہر ڳئے۔ حسین واہ واہ تھی، حسین واہ واہ تھی۔ او حسین پاک، اللہ اکبر۔ حضرت جبرائیل علیہ السلام جنت وچ ݙو جوڑے چا آئے۔ آخری ڳالھ۔ جنت وچوں ݙو جوڑے چا آئے، میݙے سوہݨے نبی دی بارگاہ وچ پیش کیتے نے۔ اللہ سلام ݙیندے، سلام توں بعد اللہ نے ݙو جوڑے عطا فرمائے تہاݙے نواسے واسطے، حسن تے حسین واسطے۔ سبحان اللہ۔ اتھاں کوئی دا پتر ڄاوے، رواج جوڑے ݙیندے وی نہیں ݙیندے۔ تے اللہ نے وی جوڑے عطا فرمائے۔ تے اللہ سئیں فرمائے، سوہݨا، اے جوڑا ہک ساوا جوڑا ہے تے ٻیا رتا ہے، زرد کلر دا۔ اللہ سئیں فرمائے، جیڑھا زرد کلر والا ہے، ساوے کلر والا ہے، اے انہاں کوں پواؤ، تاں میݙے سوہݨے نبی نے سبز رنگ دا جیڑھا جوڑا ہئی ساوے کلر دا، تاں اللہ سئیں فرمائے کہ اے وݙے چھوٹے نہیں، اے جلے پویسو پورے تھی ویسن۔ تاں امام حسن رضی اللہ تعالیٰ عنہ کوں، امام حسین پاک کوں 2 سال وݙے۔ امام حسن کوں جیڑھے حضور نے او سبز رنگ دا جوڑا پوایا، پورا تھی ڳئے۔ میݙے سوہݨے نبی نے زرد کلر دا جوڑا امام حسین پاک کوں پوایا، پورا تھی ڳئے۔ جیندے جوڑے پا کھڑن حضور دے سامݨے، جبرائیل علیہ السلام اللہ دی بارگاہ چ پیغام گھن تے آ۔ اللہ فرمائے، اے محبوبا، جیویں اپݨے نواسے کوں جوڑے پوائے وے، امام حسن کوں سبز رنگ دا جوڑا پوائے وے، تاں اے زہر نال شہید تھیسن۔ اے انہاں کوں زہر ݙیسن، اے زہر نال شہید تھی ویسن۔ سوہݨا، حسین پاک کوں زرد رنگ دا پوائے وے، رتے رنگ دا جوڑا پوائے وے، تاں سوہݨا اے میدان کربلا دے اندر شہید۔ حضور تاں پہلے ہی ڄاݨدے انہیں شہید تھیوݨے۔ حضور کیوں فرمایا؟ الحسن والحسین منی وانا من الحسین۔ حضور فرمیندن کہ حسین میݙے وچوں ہے تے میں حسین وچوں ہاں۔ حسن حسین میݙے وچوں ہے، میں انہیں وچوں ہاں۔ تاں اے تاں سمجھ آندی ہے کہ امام حسن حسین سوہݨے نبی وچوں ہن۔ کیوں خاتون جنت میݙے سوہݨے نبی دی بیٹی ہے، جو خاتون جنت دے لال ہن۔ تے اے سمجھ نہیں آندی کہ حضور نے فرمایا کہ میں انہیں وچوں ہاں، او میݙے وچوں ہن تے میں انہیں وچوں ہاں۔ کوٹ مٹھݨ دی سرکار خواجہ غلام نازک فرید رحمت اللہ علیہ، غلام فرید رحمت اللہ علیہ دے ݙوہترے نواسے سئیں غلام نازک کوٹ مٹھݨ والے فرمائے نے کہ حضور جو فرمائے کہ حسن حسین میݙے وچوں ہن تے میں انہیں وچوں ہاں، تاں ایں واسطے حضور نے فرمایا کہ حضور دی شان جو امام حسن حسین وچوں ظاہر تھیندی ہے۔ اے قسم خدا دی، میدان کربلا دے اندر شہادت حسین دی نہیں، حقیقتاً شہادت میݙے سوہݨے نبی دی۔ اے شہادت کیندی تھئی ہے؟ میݙے سوہݨے نبی دی تھئی ہے۔ میدان کربلا دے اندر شہادت میݙے سوہݨے